امام حسين ڏنگر. ڪربلا جو ميدان آ، جماعت 72 گهٻرو جوان پٽ شهزادا ڀائر شهيد ٿيا، دوست يار شهيد ٿيا، هاڻي يار جي جان بچي آ. اهو سائين به حضرت امام حسين به زخمن ۾ چور لڳو زمين تي پيو آ. شمر ظالم ويٺو اٿس سيني تي. حضرت امام حسين کي چوي ٿو ڪلمو ڀل ته ڪيائين شهيد. حضرت امام حسين چوي ٿو ظالم شاجون به ڌمڪيون ڏئي، شهادت اسان لاء انعام آ، شهادت اسان لاء اڪرام آ، شهادت اسان لاء عزت آ. ٻچڙا منهنجا شهيد ٿي ويا مون کي فخر، ڀائر منهنجا شهيد ٿي ويا مون کي فخر، هاڻي مان به شهيد ٿيڻ لاء تيار، دوست منهنجا شهيد ٿي ويا مون کي فخر آ انهن تي، پر ظالم هڏي پري ٿي، ٽفپاريء جي نماز جو ٽيم ٿي ويو آ، مان پهريون الله جي نماز پڙهان پوء ڀلي مون کي شهيد ڪجان. ظالم نٿو پري ٿئي. حضرت امام حسين ڌڪو ڏئي پري ڪري ظالم کي اتي جو اتي اٿي بيهي ڪري ۽ سائين مٽيء سان تيمم ڪري الله اڪبر ڪري نماز شروع ٿا ڪرن. سبحان پڙهي الحمد شريف ٿا پڙهن الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد و اياڪ نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وڏي آواز سان يار هڪڙو سجدو ڏنو آ، هڪ رڪعت پڙهي، ٻي رڪعت جي سجدي ۾ آيو، ظالمن تيرن تلوارن جي برسات شروع ڪئي، ڪم و پيش 70 تير حضرت امام حسين کي نماز ۽ سجدي ۾ هو، پر حضرت امام حسين جي جسم ۾ جهٽڪو ناهي، لوڏو ناهي، ظالم حيران ٿي ويا. ته حضرت امام حسين کي خبر ئي نٿي پوي، پتو ئي نٿو پوي ته هيڏا اسان تير ٿا هڻون، خنجر ٿا هڻون. حضرت امام حسين او يارو، معراج جي مزي ۾ الله جي نماز ۾ الله جي قرب ۾ ايڏو گم هو جو تيرن لڳڻ جي به خبر نه پئي پوي. تڏهن ته الله واري حضرت امام حسين جي نماز کي هيئن ساراهيو، چي نه مندر ۾، نه مسجد ۾، نه بيت الله ڪي ديوارون ڪي سائي ۾، نماز عشق ادا هوتي هي تلوارون ڪي سائي ۾. وري ٻئي الله واري حضرت امام حسين جي سجدي کي ائين ساراهيو، چي علي بابا نبي نانا نسبت هو تو ايسي هو، چلي خنجر ڪري سجدا عبادت هو تو ايسي هو. او يارو چانڊيو صاحب آخر شمر ظالم آيو آ تلوار حضرت امام حسين جي گردن مبارڪ تي هلائي تنهن حضرت امام حسين جي سسي مبارڪ ڌڙ مبارڪ خونبار ٿي وئي پوء به حضرت امام حسين جا چپ مبارڪ چري رهيا زبان تي هلي رهيو سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ. ايڏو عشق نماز سان شهيد ٿي ويو، ڌڙ مبارڪ کان سسي مبارڪ ڌار ٿي وئي، پوء به زبان تي لفظ ڇا آهن؟ ڪهڙا ڪهڙا حضرت امام حسين جا عاشق هٿ مٿي کڻو ته مان ڏسان. جيڪي حسيني هجي راضي ڪجو پڪا نمازي ٿيندا. ڪندؤ محنت. ويٺي ويٺي ماڻهو ڪو سلام ڪري السلام عليڪم ورحمة الله ائين ڪڏهن ڪنهن ڪيو؟ سمجهانء ٿو ڪا ڳالهه. ويٺي ويٺي ڪاڏي ويو ادريس ڀڄي ويو. وڏو ڀاڄوڙو آ. ائين ويٺي ويٺي ڪو ڪندو سلام؟ ڳالهايو ئي نٿا؟ نه. چريو چوندس ماڻهو. پر نماز ۾ ماڻهو ڇو ٿو سلام ڪري اها خبر آ تان کي؟ نبي سائين اها سمجهائي هيئن ڳالهه. سائين جن فرمايو جيڪو نماز ۾ بيهي ٿو الله اڪبر ٿو ڪري اهو دنيا ۾ آهي ئي نه هاڻي اهو معراج تي ويو وڏي آواز سان. اڃا ايماني جذبي سان. او منهنجي پياري نبيء فرمايو، جڏهن نماز پوري ٿي ٿئي پوء هاڻي سلام ٿو ڦيرائي امام السلام عليڪم ورحمة الله السلام عليڪم ورحمة الله يارو جماعتيو چانڊيو صاحب او اعتبار چانڊيي جي ڳوٺ وارو مبارڪ هجيو جو تان معراج ڪري خير سان عرش کان فرش تي آيا. الله جي ذات جو قسم آ اسان کي به پريشانيون اينديون آهن اسان به ڪڏهن ڪڏهن غمگين ٿيندا آهيون پر نماز ۾ بيهندا آهيون ته ڪل درد دور ٿي ويندا آهن. هي هي نبي سائين جڏهن معراج ڪري موٽي آيا، سائين به جڏهن به غمگين ٿيندا فرمائيندا اذن يا بلال، اذن يا بلال، اذن يا بلال، او بلال اذان ته ڏي، الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله اشهد ان محمد رسول الله حي علي الصلاه حي علي الصلاه حي علي الفلاح حي علي الفلاح الله اڪبر الله اڪبر لا اله الا الله. وڏي آواز سان سائين فرمائيندا او بلال آذان ڏي مان محمد ڪريم کي دل تي مونجهه ڪارو ٿيو آ اذا حزبه امر بادر الي الصلاه جڏهن به نبي سائين جن ڪنهن مسئلي جي ڪري غمگين ٿيندا ها نماز جي طرف متوجه ٿيندا ها نماز پڙهندا ۽ فرمائيندا ها قرة عيني في الصلاه مان محمد ڪريم جي دل جو ٺار به نماز آ ته اکين جو ٺار به نماز آ. سائين فرمايو شڙي منهنجو اکين جو ٺار منهنجي دل جو آرام نماز ناهي. الله تان جي لاء به وعدو ڪيو آ تان منهنجا امتي هي جڏهن به غمين ۽ پريشان ۽ مايوس ٿيو يڪدم نماز جي طرف متوجه ٿيندا ڪيو الله نماز ۾ ڪل درد ڪل پريشانيون ڪل تان جون تڪليفان رفع دفع ڪرڻ فرمائي ڇڏيندو. عزيزو! نماز جا پابند ٿيو الله جي ذات جو قسم آ آرام ئي آرام نصيب ٿيندو فرحت ئي فرحت نصيب ٿيندو انشاء الله چو نماز پڙهندا چو انشاء الله ٻچن ٻارن کي به نماز پڙهائيندا هي جهيڙا هي جهڳڙا هي مسئلا هي مسائل هي پريشانيون هي بيماريون هي سڀ ان لاء وڪوڙي ويون جو اسان رب جو در ڇڏيو آ. رب جي نماز ڇڏي آ. او يارو موٽي اچو الله جي در تي. او يارو الله جي نماز پڙهو. وڏو سڪون اٿو نماز ۾ وڏي فرحت اٿو. مان امڙين ۽ ڀينرن ۽ نياڻين کي به عرض ڪندم ته گهرن ۾ نماز جي پابندي ڪيو. غم ۽ پريشاني ۽ مايوسي توهان جي ويجهو ئي نه ايندي. توهان ڀائرن کي به عرض ٿو ڪيان، او يارو! نماز جي پابندي ڪيو. نبي سائين فرمايو، الله جو وعدو آهي جيڪو به نماز پڙهندو، الله سائين ان کي 24 ئي گهنٽا ڏينهن رات معراج جو مزو يعني آرام ۽ فرحت ۽ سڪون نصيب فرمائي ڇڏيندو. پڙهندؤ نماز؟ نه پڙهندؤ ته بيچين رهندؤ، پريشان رهندؤ، خودڪشيون ڪندؤ، آپگهات ڪندؤ. هاڻي ڇا ٿيو سکر ۾ همراهه پنهنجي پريمي مائيء کي ورتيون آيو. اچ ته خودڪشي ٿا ڪيون، درياهه ۾ ٽپو ٿا ڏيون. همراهه ڇوري ٽپو ڏنو، مائيء وري دل نه جهلي، مائي وري رشڪون ڪرائي پوئتي ٿي موٽئي. تباهي بربادي آ دين کان دوري آ ته ايئن حالت آ عزيزو ته انشاء الله اڄ ارادو ڪيو جو نماز پڙهنداس دين جو ٿنڀو اٿو نماز الصلاة عماد الدين پڙهو ته سهيون بس هاڻي مان دعا ٿو گهران الصلاة عماد الدين سائين جن فرمايو نماز دين جو ٿنڀو اٿو. ومن اقامها اقام الدين جنهن نماز قائم ڪئي ان دين جو ٿنڀو قائم ڪيو. ومن ترڪها فقد هدم الدين مرد هجي يا مائي نبي سائين فرمايو جيڪو نماز نه ٿو پڙهي اهو مان محمد ڪريم جي دين جو دشمن ايڏو بڻيو جو ڌڪ هڻي مان محمد ڪريم جي دين جي ٿنڀي کي ڊاهي ڦٽي ڪين. يارو جيڪو دين جو ٿنڀو نبي سائين جو ڊاهي ڦٽي پوء اهو ماڻهو خوش رهي سگهندو؟ الله جي ذات جو قسم آ هيڏي نهاريو سڄي زندگي اهل بيتن کون هڪڙي نماز به قضا نه ٿي آ. جي اهل بيتن جا پروانا هو نماز جا پابند ٿيو، جي اصحابن جا عاشق هو نماز جا پروانا ٿيو، جيڪڏهن پياري نبي محمد ڪريم جا پروانا هو نماز جا عاشق ٿيو. حضور فرمايو جنهن کي نماز نه ٿي وڻي اهو مان محمد ڪريم کي به نه ٿو وڻي. تنهن جي ڪري پاڻ سنڀاليو، سياڻا ٿيو، نماز جي گهرن ۾ پابندي پيدا ڪيو. دعا آهي ته الله تعالي توهان اسان سمورن جي حاضري کي پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول فرمائي.